السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. السلام عليكم أحبابي. نشوف الصون نزيدوه شوية. فوالا. السلام أحبابي وحبابتي. السلام المقاومة والسلام الرجال والنساء الزينين اللي خافوا على بلادهم كوم دابيتود بيان سور، والحمد لله يا رب العالمين. اليوم je me suis dit je vais discuter avec un peu avec les amis, avec les gens qui me suivent, المناضلين المناضلات، الجزائريين والجزائريات، les jeunes, tout le monde. C'est un sujet ouvert. Vous vous doutez bien que le sujet وينه, c'est le sujet des élections présidentielles d'avril 2019. راكم تشوفوا واش راه صاري، واش راه صاري العجب، العجب المعجب. C'est vrai que ça nous fait passer un temps fou et ça m'amuse en quelque sorte. Ça m'amuse quand je vois des gens qui viennent كيما هكا ويدوا الاستمارات ويروحوا ويقول لك انا ندير الوعده، والاخر يقول لك انا ندير ناكل ستيك، واحد يقول لك انا تاكسيات عشان ندير لهم، واحد يقول لك نبني لكم كاع دار، واحد يقول لك تدير المهزله مليحه طون طون هكا. سي بيان دو dans une élection présidentielle تشوف الحاجات كيما هادو، ça fait rire et ça fait pleurer en même temps. Mais le sujet au fond، le fond du sujet ماشي هذا هو. أنا غادي نهضر على زوج مترشحين. الانتقاد كاين، بو بوزو دي كيستيون، راني عارف بلي السبان فيها معليش، أنا نهضر تعرفوني من بكري، جو سوي إيمونيزي. كاين زوج، ما نقولش ثلاثة فالابل، وهادو زوج اللي غادي نهضر عليهم ماشي فالابل تاني، بصح باغي نهضر عليهم خاطر سي دي كالكولاتور، سي دي فان استراتيج. بالك تقولوا باللي نكاز مهبول، نكاز ماشي مهبول، ماشي مهبول. نكاز الى ان بلان في راسه. غادي نهضر على زوج، غادي نهضر على نكاز ونهضر على غاني مهدي. غاني مهدي qui n'arrête pas de dire c'est vrai qu'il est intelligent, il est instruit, tout ça, mais son intelligence il l'utilise pour embobiner le peuple. Oui, c'est pas comme ça, il y a Ghani Mehdi. Tu ne pourras embobiner personne. Normalement, tu peux pas embobiner le peuple algérien. علاش؟ الأولى يا غاني مهدي ما تجبدوش الباسي تاعك سوا غلوريو سوا minable. Parce que tu as été, je pense, tu as visité Israël. اللي انتو ما تقولها إسرائيل، أنا نقولها الأرض المحتلة. Et en plus, tu as un passeport anglais, donc tu as la nationalité anglaise. Tu sais très bien, قلت لك tu n'es pas con. Et tu sais très bien que tu n'auras jamais la validation pour ton élection, pour ton candidature à la présidentielle. Tu le sais. وهذا في المينستير تاع لا ديفونس اللي راهم تاع الانتيريور اللي راه يعطيهم الاستمارات، il devrait normalement il devrait donner les استمارات à ceux qui vraiment ont le droit pour la validation du Conseil constitutionnel. C'est-à-dire que يشوفوا له عندك الباسبور انجلي، عندك الباسبور فرنسي، عندك منا تيش الاستمارات. باسكو علاه؟ Imaginez combien d'argent il faut pour imprimer les formulaires
اتحدوا كاع لي 200 كانديدا. قال لك واحد عطاوه 600,000 مازال ما جو سي با موا ما سينياولهش حتى 20,000 ولا 15,000 وعنده 600,000 استمارة تاع je vois pas je vois pas l'utilité de distribuer, de donner à quelqu'un 6,000 formulaires, ça coûte de l'argent tout ça. Une élection présidentielle, bon, ça coûte de l'argent, mais il faut quand même essayer de faire preuve de modestie. شوية Ghani Mehdi est en train de tromper son monde. اللي راهم داير فيه كونفيونس اللي راهم يتبعوا فيه بالك ما على بالهمش. Il est en train de les tromper. هو راه عارف بلي باسرا با. مي راه يخطط ل 2024. غاني مهدي راه يخطط ل 2024. هذا تجميع الاستمارات هذا لي فورميلار تاع غاني مهدي et la distribution تاعهم ça va que donner la température, c'est-à-dire il va évaluer الاستمارات اللي غادي يجيبوا له وكل شيء اللي غادي يسنيوهم له, il va évaluer sa cote de popularité. غادي يشوف si en 2024 il sera vraiment éligible. هذه هي هو il est sûr et certain يعرف باللي ça sera pas validé في الكونسيل كونستيتيوشنال وراه يدي في الاستمارات زعما il est en train de se foutre de la gueule du monde. زاوج رشيد نكاز. رشيد نكاز راه يقولها طاي طاي, قال لك انا عندي 20 سنة. هذه الهضرة تاع 20 سنة مي سي با ماشي يقولها غير هكا بالسما. نو سي اكزاكتومون كوم غاني مهدي. هو هذا رشيد نكاز il est tellement malade que il fera tout. il fera tout. قال لك انا ميم قتلوني معلياش ما كاش مع شريات. il fera tout pour être président de la République. il aime يمشي 2024 في 2029 il aime يمشي 2029 2034 زعما راه سور ما يطلقش. هذه هي على هادو زوج بون فيهم واحد مهرج راه كل يوم راه يضحك فينا. شطيب خراطة بليدة بجاية. وكاين واحد ان كالكولاتور ان فان كالكولاتور اللي يعرف يهدر سي فري بو با لو انلوي سا واللي اشاك انترفيو لا شاك انترفونسيون تاعه في فيسبوك ولا في اليوتيوب لا il n'oublie jamais de mentionner ses activités في la Suisse. J'étais prof de maths, j'étais maintenant, j'étais ملهي, j'ai écrit un livre, j'étais prof de maths, j'étais ملهي, j'ai écrit un livre, j'étais prof de maths, j'étais... هذه باش يدخلها في الراس تاع الناس بلي قاري. Mais tu peux être قاري et con. هذه ما تنساهاش والناس كاع تعرفها. Il s'agit de l'Algérie كاع كومبليت كيما دارت. لو تروازيام غادي نهضروا عليه شوية. هذا الغديري. هذا الغديري il y a une magouille pas possible. في الكواليس il y a des choses qui se passent, c'est incroyable. Il veut à tout prix être candidat. Il veut à tout prix passer. Tellement il veut passer, يكذب. C'est un menteur fini. Et comment voulez-vous voter pour un menteur déjà à l'avance? Un menteur dans le sens où il y a eu une vidéo qui a été faite où Monsieur le Président Liamin Zarwal somme Hada Gdiri d'arrêter de lui faire de la publicité gratuite. Le président Liamin Zarwal n'a jamais soutenu quelqu'un, n'a jamais soutenu, et encore moins
Ghidiri. Ghidiri, rah يقول باللي j'ai le soutien de Amin Zerwal. Il a eu, il a eu vent de cette, il a eu vent de cette information, le président Amin Zerwal, et il a intervenu auprès de ses proches, les proches de Ghidiri, قال لهم قولوا له يسكت يبلع فمه. Parce que je ne lui ai jamais apporté mon soutien. راه يكذب. Et s'il continue à dire que je suis en train de lui apporter mon soutien, je vais lancer officiellement, un démenti. Et s'il continue, il porte plainte. يدير الإجراءات اللازمة s'il continue, ça veut dire يشتكي بيه. Voilà où هذا الغديري est en train de s'accrocher à tout. Le premier jour, أنا je connais pas غديري. Le premier jour, دار هذيك la conférence débat. C'est pas une conférence de presse كيما قال لك مشاكرة أو كيما قال لك الآخر. Non. C'est une conférence débat. وكاع السيبيتال كانوا تم. C'était une conférence débat وين الناس كانوا كاع يشكروا فيه. On ne sait pas pourquoi. Bon, on sait un peu pourquoi, parce que c'est vital اللي تما. Et on sait très bien que c'est Rabrab qui le soutient. Rabrab, c'est lui qui a bâti sa fortune sur le sang d'Al-Ashriya Soudan en 90 et qui maintenant veut jouer le héros à l'Algérie. C'est Houwa, il fait la pluie et le beau temps en Algérie, alors que c'est un escroc qui doit rembourser rien qu'à la douane algérienne plus de 400 millions d'euros. J'espère que tout le monde me comprend. L'affaire de l'usine Samsung qui a brûlé mystérieusement alors qu'elle venait de recevoir du matériel sans douane, rien que pour faire travailler les gens, et que ce matériel a été vendu après l'incendie. A été vendu normal. ما خلصش عليه دوره douane. Quand il a voulu ramener d'autres importations, bloquoها ولا في البورت تاع وجدة. C'est normal, non? Tu vas payer la douane, le premier matériel que tu as vendu. نحرقت لك السوا, disons entre parenthèses, نحرقت لك هذيك l'usine. Normalement, tu vends le matériel, تعطيهم للدولة. الدولة اللي جابت لك الماتيريال وما خلصتش عليك دورو تاع الدوان. Pour faire travailler des gens. Voilà les gens comment ils. انتظر لي انت يا ربراب على le système de l'eau potable. Le premier système de l'eau potable dans le monde غادي ديره انت كذاب. خدمنا في هاد الجوزين تاع الريفيرس اوسموز. خدمنا. On sait ce que c'est. Dans le monde entier, ما كاينش اللي ينجم يصنع une usine تاع l'eau potable. Ce sera la première au monde, la plus sophistiquée. غير انت. تروح لي عند ساركوزي وتروح لي. هذا كل شيء كذوب. كل شيء كذوب وكل شيء c'est pour attirer les gens مساكين, c'est pour leur donner de l'espoir. L'espoir, quand tu le donnes, il faut من بعد تنفذه. Quand est-ce que tu as eu une osmose, sans jeu de mots, avec le peuple algérien? Il faut être en osmose avec le peuple algérien. ماشي من بعد de ton piédestal تقول لهم غادي ندير هادي وندير هادي وندير هادي. Et tu te victimises devant le peuple algérien باللي الحكومة حقرتني والدولة حقرتني والدولة والبور صوالحي راهم في البور ما بغاوش يطقوهم ليه. Tu joues la victime.
هنا j'ai dévié un peu l'élection présidentielle. Donc, وين راه البروبلème هنا؟ هنا on a un gros problème. Si tout le monde dit que الرئيس بوتفليقة devrait aller se reposer. أني معكم. Il a beaucoup fait. والحمد لله. Il a beaucoup fait. سيد الرئيس الله يشافيه. Il a beaucoup fait pour l'Algérie. الحمد لله لا بروف. رانا دخل مينوي، دخل الوحدة، دخل جوج تاع الصباح، حوس في لي كورنيش، حوس للتوريست، ما كانش زاقة. On est libre et on paie. On est libre et on paie. وهذا on le doit beaucoup للرئيس عبد العزيز بوتفليقة الله يشافيه. باسكو افون بالك اللي ما يعرفش كنا ندخلوا 3-4 تاع العشية نبلوا على رواحنا والباروداج في التيق. مازال الباروداج مازال راه كاين كلموا الخوف. هادي rien que pour ça moi je lui tire chapeau et je lui rends un grand hommage. Il est malade certes et il devrait se reposer, c'est vrai. Je suis pour. ورونا البديل. أنا je demande au peuple algérien هادو ورونا البديل. هذا رشيد نكاس قال لك أنا غادي ندير لارمي بروفيسيونيل. قال لك غادي نقلع لو مينيستير تاع المجاهدين جو لي سوبريمي. المجاهدين شكون؟ لو بوبل الجيريان كاع مجاهد. كاع مجاهد. لو أفلان كاع مجاهدين. أفلان كاع مجاهدين. كان الشهداء اللي ماتوا الله يرحمهم خلاو ولادهم وولادهم خلاو ولادهم وولادهم خلاو ولادهم وراهم عايشين في هذه الأرض. راهم عايشين في هذه الأرض بلا مزيتكم. أنا واحد من الناس أفلان نفوتي أفلان ونفوتي الشهداء. سو مون برينسيب. قلت لكم خطرة في فيديو أنا ما منكاس كون نديرو أفلان نفوتي ليه. جوغولار أنا مغندف pourvu que ce soit أفلان. نكاس قالها لكم واحد الوقت قال لكم هو من بعد ولا بوتفليقة ترشح ومن بعد كان والو. علاش؟ سي لي جورن اللي غادي يحضروا بور اون فوا لا دي كيك شوز. هو قال لهم نتفاهموا قال الأحزاب ونديروا مترشح واحد وخليهم يديروا اللي بغاو. علاش راكم خايفين من بوتفليقة؟ راه مريض. علاش راكم خايفين منه؟ جو بارل با دو بوبل الجيريان، جو بارل دو هادو اللي راهم مترشحين. علاش راكم خايفين منه؟ نهار الفوت ما تفوتيش عليه. وراهي المشكلة أني نشوف أنا التعليقات في الفيسبوك وفي اليوتيوب بزاف صوالح. ميم السبان يعايرو فيه لي انكور فوت بريزيدون جوسكا بروف دو كونترير حتى لو 18 ابريل 2019. علاش راكم تسبوا في الرئيس؟ علاش راكم تسبوا في الدولة؟ الكلام اللي راني نسمع فيه وراني نشوف فيه في الفيسبوك على الرئيس بوتفليقة الله يشافيه يا ربي بخبره. aucun respect aucune reconnaissance. واحد السبان تاع الدراري. et pourtant c'est des gens qui croient se cacher derrière un écran. Je dis bien, ils croient se cacher derrière un écran pour déverser tout leur venin sur Monsieur le Président, Allah يشافيه. Et sur le gouvernement et sur les autres, mais surtout sur le Président de la République. كل واحد يجبد من عنده. كل واحد يبغي يبين le niveau son niveau زعما intellectuel
باسكو يعايرو انتيليكتويلمون، يبين النيفو بلي كان والو فلاكا مسكين. Et il dit pourquoi. Physiquement, il attaque. Vous attaquez un malade physiquement. Si vous n'avez pas de respect pour la fonction, ayez au moins du respect pour la personne. Ayez au moins du respect pour la personne. هذا بنادم كيما بوك كيما امك كيما جدك كيما من يمرض تعايره تسبه. Ça, c'est malheureux à entendre. Très malheureux. على كل حال هاد زيليكسيون ان شاء الله حنايا انا درت هاد الفيديو غيان بور ديسكوتي ان بو، بصح حنا غادي نقرعو من بعد لا فاليداسيون تاع لي كانديدا، تما نبداو نديرو دي فيديو. بغيت نديرها لكم هاد لا فيديو باش نقول لكم اودي ناتوندي با دو موان اون فيديو جوست افون نو، ندير لكم اون فيديو ان شاء الله اون ولا بليزيور جوست ابري la validation تاع لي كانديدا في الكونسي كونستيتيسيونيل. تما نبدو نهضرو بالوثائق، نهضرو كلشي كلشي نقولوه هكا باش ابري ما تقولوش بلي ما هضرتوش ما قلتولناش. اللهم بور لانستون اون فا ليسي كيما قالك الاخر طومبي لا بوسيير ومن بعد نشوفو. تشوفو واش راه نكاج يدير دروك، راه من البلاد الاخرى. هي دول فكرني هذاك اللي يجي مول المازدا يبيع البطاطا والطوماطيس واللفت. بيرسي عندها مازدا يفوت هنا تحتنا تحت دار الباتيمون. هي البطاطا هي الطوماطيس هي، والله لا فكرني. وين ما يروح البلدية اللي يروح فيها هي الاستمارات هي والاستمارات هي والاستمارات. من يهضروا معاه على ان بوتي سوجي بنا قالوا دي مين بريزيدون واه من بعد نشوفكم بيان سور نبني لكم وندير لكم ونبني لكم وندير لكم ونديروا هذول تاع دو دروا ونديروا بصح هي والاستمارات هي والاستمارات. يا والله ما تزيدوا تشوفوه، والله ما تزيدوا تشوفوه نكاز يروح الخراطة يروح في البلاد هادي ويروح العفرون ويروح يجري وغادي تعاودو تشوفوه. اين فوا كي دير الاستمارة تاوعه هو يجبد منك اللي بغاه، كي دير الاستمارة تاوعه من عندك سكن انا فوت دو توا شي كيما هاك. هادي هي اللي بغيت نقولها بور باسي الطون من حباباتي. كاين اوت شوز كاين ان اوت سوجي بغيت نهضر عليه. السوجي تاع لوبوزيسيون سوا ديزون ماشي لوبوزيسيون، كي نقول لوبوزيسيون كبر بيهم لي زابوايور ديرهم برا، وسورتو على هذاك حاشاكم الفرخ لو باطار تاع امير دي زاد. امير دي زاد قلعو له اون باج قلعو له السروال. il est arrivé à un point هذا انا جابيل ان بوان نون روتور avec سي هاشتاغ ما كنتش دايها فيه بزاف بصح دروك انا كون نلقاه قدامي امير دي زاد اموناج نتفل عليه في الوجه بور لا فيديو اللي قاسها في لاباج تاعه. هاد لاباج جديدة اللي غادي طير بيان سور. نعطيكم اون بون نوفيل يا الحباب. هاد لا فيديو اللي دارها تاع اون بوتيت في دو 10 ولا 11 بهدلوها وشرمطوها. C'est une vidéo qui a été montée, qui a été coupée plusieurs fois. Pour lui faire apprendre une leçon مسكينة اللي هي خاطئة دارها
والله تهدر على بوتفليقة وتهدر على الكادر وتهدر على وخرجوا نوضوا برا الزنقة و... وانتم رجال ولا ماشي رجال بيتيت في. انا شفتني، هي شفتني، سي لينوسونس ميم. بصح لي ما يشوفنيش لو كان انا هذا مكتب الا عندها بوها ولا امها طحاحنا. هاد الشيرة هادي الله يحفظها كي دوفري اتر ا ليكول ابروند سي لوسون اوليو دابروند دي لوسون تاع الكلاب اللي عطاهم يديروها في جو سي باسكو وين راهم باغيين يوصلوا رواحهم. Je sais pas où est-ce qu'ils veulent arriver en mettant une petite fille comme ça, innocente, تهدر الهضرة تاع الكبار وما يهدروهاش. اي بوي الهضرة كي دايرة. هذه مسكينة وين تعرف بوتفليقة، وين تعرف الأحزاب، وين تعرف الزنقة نوضو نوضو، وين تعرف. Elle a bien appris sa leçon. وهادو لي بارون تاوعها إلا على بالهم طحاحنا ويتحاسبوا على هاد الشي اللي راهم دايرينه، ولا داروها ناس على رانسيو ما على بالهمش إلا كيربوا بنتهم ويشتكوا بهذا اللي دار الفيديو عليها، باسكو سي تري غراف. وامير تيزاد قاسها في هذيك لاباج جديده اللي دارها. سي بور سا انا ديتها من تما و جو لي روكوبيي في فيسبوك باش الناس تشوف وين نجم يروح هذا امير تيزاد بور اريبي على سيفان كرابيلوز. هو راه حاسب لي قاع الناس كيف كيما هو، سيتادير لاقيط وما عندهش بوه بون عنده بليزيور بير، عنده اون مير مي عنده بليزيور بير، باسكو هو إلا فيكو سا، إلا فيكو في الدعارة، إلا فيكو في الدعارة. سي تو سكيل كوني دون سا في. الدعارة في دارهم، واحد اللي يغتصب خالته في دارهم عند امه يغتصب خالته ما مخته. هاد بنادم واش توقع منه؟ هاد الفيديو اللي دارها بور لوي سي نورمال، بور لوي سي نورمال. هذه هي اللي بغيت نقولها لكم بور لانستون. شاشروا الشيرات اللي نبغيهم ويبغوني واللي يبغوا الجزائر. بور لانستون نا ريان، جي با دو لوبجيكتيف تاع لا بريزيدونسيال مازال ما بانش، وان شاء الله ان شاء الله الجزائر توجور واقفة، توجور دبو، توجور دبو l'Algérie. تعيو ما ديرو، تعيو توجور دبو. وفيف لارمي تاعنا وعلى راسها قايد صالح. جي اونتوندو كو قايد صالح راه واقف وراه كونتر لي جينيرو ولا لي كولونيل ولا لي ليوتنون ولا الضباط اللي راهم باغيين يدخلوا رواحهم في لي زيليكسيون بريزيدونسيال. Il les a muselés, ونستغرب به parce qu'ils sont toujours en fonction. Ils sont en fonction dans l'armée, c'est-à-dire la muette. ما سموهاش لا muette باطل. تدي لا روتريت تاعك ولا تخرج مرحبا بك. بصح باه دير دي ريونيون سكريت اي تو سا بون ما نهدرش عليهم دروك باسكو سي با اوفيسيال انكور، ما نطلقكش. والقايد صالح نتحيلك انت ورجال الجزائر سهل فيها الرجال، وما هذول راهم ينبحوا، هادو مش رجال. كون جاو رجال يحافظوا على بلادهم، مش يحوسوا الفوضى تموت في بلادهم. سفيان جليلي قالها خطرة، il a bien dit سفيان جليلي سي بوتفليقة سو بريزونت لو بيبل اللي يخرج وتقول لهم ما تشمش وغاسل وجهك بالبول. Vous ne valez pas un clou.
كاع لوبوزيسيون اللي عندنا ان نو فو با ان كلو، ان نو فو با الطفر تاع بوتفليقة. دوماج، مريض، ربي يقطع هذا المرض ابتلاء، وان شاء الله ربي يشافيه، يكون ورا كلكان ان شاء الله كيما هو، كيما بوتفليقة. يانا با يانا بلو، الطراز هذاك من مكانش. بوبوي نتوما نكاز بريزيدون غدوة يقولوا لها وتسعداني يقتلك بالصوت، وهاي نكاز بريزيدون والجولف مطلعت له كريه في السما خارجين من الثقة. زيماج يدير توجور باور دو كاريزم، باور دو ريكول. إلا يكون عندك سوابق نضالية، des antécédents politiques, des antécédents d'activisme, des antécédents de راجل. الراجل ينضرب بالصبعة ويزيد يفوت يبين روحه في والله في الجزائر كليت الصبعة طلعوك في لوطو هبلوك. في فرنسا سعيداني دخلت له لداره وفيولاسيون دي ميسيل خمجك. أنا مجاهد، خطفوني، ضربوني، حقروني. هذا بريزيدون هذا. هيا السلام عليكم. وغاني مهدي ماذا بيك ne te joue pas de la gentillesse du peuple et de ceux qui te suivent. على بالك avec ton passeport anglais tu ne pourras jamais être validé. Donc قولها carrément je suis en train de faire un test pour les prochaines. هذه هي c'est-à-dire en 2024 بالك pourquoi pas. بصح هضر فرانشمون تروح تخرج الاستمارات بروار شحال من واحد غادي يسيني عليك. نجي متعشيها لكاع الناس بصح متعشيهاش للرجال اللي يعرفوك، واللي يعرفوك واش كنت تخدم معاهم، يعرفوك لي زيميسيون اللي كنت ديرهم، يعرفوك من كنت في الكاباري في فرنسا دير لو وان مان شو. نقول لك كنت في لا سويس نقري بروفيسور دو مات في لا سويس يروح يدير دي وان مان شو في فرنسا في الكباريات تاع لي كاب تاع الكاتريام اورونديسمون. السلام عليكم ورحمة الله وتهلاو في روحكم، على بروشان ان شاء الله. وماذا بكم الانتقاد نستعرف به بصح سي فو بلي نانسولتي با، هذا ما كان. بصح سي مالغري سا فو فولي انسولتي ايا لا روت فوزيت اوفرت. السلام عليكم، نسلم عليكم كاع كيما راكم، والتحية للشعب الجزائري، تحية المخابرات تاعنا، وتحية الأمن والترك الوطني، وتحية للجيش الشعبي الوطني، وتحية للجزائر، والله يرحم شهداءنا الأبرار. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.